ناپی کوئی۔ سموگ دا سیزن ہے پیا، ایں وجہ توں سموگ تھیندی ہے، ایں دھوئیں دی وجہ توں اے نقصان تھئے جیڑھا سارا۔ اس پرلی کباڑ والی دکان ہے، اتھوں گھنݨ ڳیا ودے سامان۔ السلام علیکم، میں محمد رضوان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل یا فیس بک پیج رضوان سنی۔ تاں سب توں پہلے میں تہاکوں اے ݙساواں کہ ساݙے چاچے دے ٹریکٹر دا تھی ڳیا ایکسیڈنٹ، اوندا ٹریکٹر دا نا ٻہوں نقصان تھی ڳیا، انہیں ویندے پئے سے۔ تاں سب توں پہلے ساݙے چینل کوں مارو جلدی جلدی سبسکرائب تے ساݙے فیس بک پیج کوں جلدی جلدی فالو کر چھوڑو۔ تاں اڄ اساں ایویں ایمرجنسی تے نکلدے پئے ہیں صبح صبح تے میں جلدی جلدی میں ناشتہ کیتے سے تے ہݨ ٹائم تھیندا پیا ویور 7 وڄ، 8 وڄ کے تے 15 منٹ۔ تاں صبح صبح نکلدے پئے ہیں، ونڄݨا ہے لیہ والی سائیڈ تے، اتھاں تھیا کھڑا مل، مل کولوں شوگر مل دے گنے دے ٹرالیاں دا سیزن ہے نا، آندے ویندے کھڑن، ٹرالیاں بھریاں ہیں۔ تاں انہیں ڳیا ودا ہئی ڈرائیور، چاچو ہوݨی آپ ہن کونا، تاں ڄلدے ہیں اتھاں ونڄ کے حالت ݙیہدے ہیں ٹریکٹر دی، کیا سین ہے، کیا تھیا پیا، کیویں تھیا ہے، کیا وجہ بݨی ہے۔ تاں اتھاں ڄل کے تہاکوں حال وال وی ݙیسوں سارا۔ تے جلدی جلدی ہݨ کمبل شمبل کوٹ وغیرہ پا کے، سردی ہے، بوٹ شوٹ کار تے کپڑا شپڑا مریندے سے، کار کوں ریڈی کر کے تے انشاءاللہ ڄلدے پئے ہیں۔ گݙی دے وچ ٻہہ ڳئے ہیں، جیویں کہ تہاکوں پتہ ہے احمد پتر جیڑھے ویلے میں تیاری شیاری کراں، اے آہدے میں پہلے گݙی دے وچ ٻہوݨا ہے، کار دے وچ پہلے وڑ ٻہندے، اے آہدے میکوں تاں نال گھدی ڄلو، تیکوں ٻلہائی ٻیٹھے ہیں۔ کتھے ویندا پیا احمد؟ کروڑ نہ ݙیندے۔ تے ایکوں لاڳوں لہیندے سے، بسم اللہ کر کے سلف مریندے پئے گݙی دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تاں اللہ خیر کرے، دعا کریسو خیریت نال ونڄوں تے خیریت نال ولوں۔ گیٹ ساݙے کوں ہوندے تالا رات کوں، تاں بھرا چھوٹا چابی چاوݨ ڳیا ودے، چابی اودے میکوں لبھدی نہیں پئی۔ تے اساں ݙوہیں پیو پتر گݙی دے وچ ویٹ کریندے ٻیٹھے ہیں بھئی جلدی جلدی چابی آوے تے تالا کھلے تے گݙی ٻاہر کڈھوں۔ تے اے وت رووݨ دی آواز آندیاں سݨ سݨ۔ اے جوں ہی کوں لہاؤ، اے رووݨ لڳ ویندے، آہدے میں نہ لہندا گݙی توں۔ روسیں یا کھلسیں؟ کھلسیں؟ توں جیڑھے لہسیں روسیں کھلسیں؟ جیڑھے لہیسوں تیکوں۔ ہیں؟ لہاؤں تیکوں؟ چل لہہ، لہہ۔ لہہ۔ ہاں، لہہ۔ پر اے آہدے گݙی توں میں لہندا نہ، لہوݨ دا ناں نہیں چیندا پیا۔ ناپی کوئی۔ ونڄ، ونڄ۔ ایکوں چا ونڄ آئی۔ پہنچ ڳئے جناب شہر کروڑ لال عیسن دے وچ، مستری کوں اتھوں چائے سے۔ تے دکان توں تھوڑا بہت جیڑھا کوئی سامان شامان ہوندا، کوئی ترٹا بھنا جیڑھا کوئی، او وی اتھوں گھندے ہیں۔ تے ٻیا جیڑھا مین پرزہ ہے، او تہاکوں ڈگی دے وچ ڄل کے میں ݙکھینداں۔ اے وے جناب سمپ، ایکوں سمپ آہدن، ایندی تہاکوں تصدیق اندر ڄل کے میں ݙسینداں بھئی کیا ہے۔ اے جیڑھا تساں ڈگی دے وچ ݙٹھا نا، اے سمپ پیا ہے تھیا۔ اے ٹریکٹر ہے پیا روسی، اوندا اپݨا اوریجنل سمپ لتھا ہویا ہئی، جینوئن، تے ݙوجھا لڳا ودا ہے سمپ۔ تاں او سمپ تھوڑا جیہاں کریک تھی ڳیا، جیندی وجہ توں موبلائل کردا، تاں او سمپ وی بدلی شدلی کرݨا ہے، اتھوں کوئی سامان وغیرہ جیڑھا گھنݨا ہے، او گھندے پئے ہیں۔ تے ول انشاءاللہ لیہ ڄلسوں، گھنٹے دا سفر ہے لیہ تک۔ تے لیہ پہنچ کے وت اتھائیں ونڄ کے تہاکوں ساری پوزیشن ݙکھیندے ہیں ٹریکٹر دی۔ تے جیڑھا کوئی سامان شمان گھنݨا ہے، او گھن گھدے سے۔ اے پچھوں آیا پیا شاپر، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تاں باقی ہݨ ورکشاپ آ کھڑے مستری دی سامݨے۔ او ورکشاپ ہے، اے جال اتھوں اوزار چاوݨن مستری اپݨے، اوزار شوزار چا کے تے ولا ڄلسوں۔ پہنچ ڳئے ہیں ویور اتھاں لیہ شہر دے وچ، جیڑھی شوگر مل ہے لیہ دی نا، وݙی مل، اوں جگہ دے اتے۔ اے سامݨے مل ہے پئی، مل دا تساں دھواں ݙیکھو۔ اڄ کل تہاکوں پتہ ہے سموگ دا سیزن ہے پیا، ایں وجہ توں سموگ تھیندی ہے۔ ایں دھوئیں دی وجہ توں اے نقصان تھیا جیڑھا ساݙا ٹریکٹر دا تھیا ہے۔ او کیویں تھیا تہاکوں ݙکھاؤں۔ اے مل دا جتنا دھواں اُݙدا کھڑا ہے، اے بݨ ویندے سموگ۔ تاں سویر سویر نال ڈرائیور جوں ہی ٹرالی جیک تے لا کے تے خالی کرا کے تے واپسی گھر ونڄݨ لڳے نا، اے سامݨے والا ٹریکٹر ٹرالی اے ہے پیا ساݙا اے۔ تاں دھوندئی کافی زیادہ، ولا جیڑھے مل دے وچ بݨیاں ہوندن لائناں، لائناں دے نال پاسے کوں لڳے ہوندن لوہے دے گارڈر، ایویں ݙنڈیاں، یعنی کہ لائناں کور کرݨ واسطے بھئی ڈرائیور انتے اونتے گݙیاں نہ ونڄے، لائن وچ چلے۔ تاں ڈرائیور دی قصور نہیں، او بیچارہ او تاں ویندا پیا سدھا، دھوندئی ٻہوں زیادہ، نظر پوندے نہیں بالکل، دید تے آندی کجھ نہیں، تاں اوں آکھے شاید میں لائن وچ ویندا پیا، لیکن او جیڑھے بیریئر لڳے ہن نا، ݙنڈے شنڈے لوہے والے گارڈر، انہاں دے اتے چڑھا ڳیا ہے۔ جوں ہی انہاں دے اتے چڑھا ہے نا، گݙی دے تلوں جیڑھا ہک گارڈر وڑ ڳیا سیمپ دے اتے، جیڑھا موبلائل والا سیمپ ہوندا ہے، تاں او سیمپ تھوڑا جیہاں لیک تھی ڳیا، جیویں کہ تساں ویڈیو ݙٹھے تلوں موبلائل ہلکا ہلکا کردا کھڑا ہے۔ تاں او سیمپ اساں چائی ودے ہاسے تے او ولا ہݨ کریندے پئے ہیں بدلی۔ پہلے وی ایندا پراݨا لڳا ودا ہئی، پراݨے ماڈل the ہئی۔ ہݨ ولا جیڑھا اوندا اپݨا جینوئن ہے، او لتھا پیا ہے۔ ہݨ ولا او جینوئن ہی لیندے پئے ہیں۔ ادھا موݨا گھنٹہ لڳسی، او لا گھنسوں۔ تاں اللہ تعالیٰ دا شکر ہے زیادہ نقصان نہیں تھیا، کیونکہ زیادہ نقصان تھی سڳدا ہے اگر سپیڈ جو ہوندا تاں شاید انجن کوں نقصان آ ونڄے یا کوئی ٻئی چیز کوئی، باقی کوئی نقصان۔ اڳوں تھوڑا جیہا بمپر دی پتریاں ترٹیاں تے سیمپ تھوڑا جیہا لیک تھیا، بس ہلکا جیہاں، باقی اتنا کوئی زیادہ نقصان نہیں تھیا۔ تے ڈرائیور بیچارہ پریشان ٻیٹھا، اساں کہ پریشان نہ تھی، خیر ہے، اے نقصان چھوٹے موٹے تھیندے رہندن۔ باقی تہاکوں پتہ ہے پیا کہ بٹھا اگر کوئی غریب چلاوے تاں اوندے تے پابندی لڳ ویندی۔ ایݙی وݙی مل ہے پئی، ایندے واسطے کوئی نہ کوئی بندوبست کونی کیتا ہویا بھئی دھواں جو اُٹھدا ہے، ایندا وی کوئی متبادل رستہ اختیار کیتا ونڄے۔ تساں آپ، تہاکوں کوئی چیز نظر نہ آندی پئی، اتنا دھواں ہے پیا۔ تے اے ہݨ پروں انہاں دی جیڑھی سواہ کٹھی تھیندی پئی، ایں چیز کوں وی اے استعمال کریندن، بجلی بݨیندن۔ اے انہاں دی اپݨی بجلی دا ایویں جا سارا سسٹم لڳا ہویا ہے، ایں کوں بھا لا کے تے مطلب بجلی بݨدی ہے، بجلی ولا اے سپلائی کریندن اڳاں چوبارے والی سائیڈ تے اوں پاسے۔ تے اتنا کجھ وی کماندن ان کسان دے وچوں، لیکن انہاں کوں، کساناں کوں کوئی ریلیف وغیرہ نہیں ݙیندے کوئی خاص چیز۔ ریٹ we اتنا خاص کونی ہوندا۔ اندر دا جیڑھا ماحول ہے پیا، او تہاکوں اگر کھلے روڈ ہوندے اندر تاں شاید اے نقصان نہ تھیوے ہا، یا کوئی اشارے وغیرہ ایہو جیہاں لڳے ہوندے جیڑھا کوئی او ڈرائیور کوں دھند دے وچ محسوس تھی ونڄے بھئی اڳوں رستہ اے والا، اتھاں اے بیریئر لڳا ہوئے، اے ڳلی اے ہے، او چیز وی کونی لڳی ہوئی۔ تے حکومت کوں سوچݨا چاہیدا انہاں ملاں دے بارے۔ تے اے تہاݙے سامݨے تہاکوں نظر آندا پیا دھواں، اتنا وݙی آلودگی ہے۔ اور لیہ مین شہر ہے، ضلع ہے، اوں سٹی دے سینٹر دے وچ مل ہے پئی، اتنی آلودگی پھیلاندی کھڑی ہے، تہاݙے سامݨے ہے پیا۔ ایندا کوئی متبادل رستہ اختیار، ایݙا وݙا جیویں ہک وݙے بٹھے ہوندن نا، اے سامݨے تہاکوں نظر آندا پیا سی، بٹھے والی کار ہی، اتنا دھواں ہے تے جو نکلدا کھڑا ہے حد توں ہی زیادہ۔ ایہو ہی ولا رات کوں دھند بݨ ویسی۔ مستری ساکوں آکھیا بھئی سیمپ دے تلوں کوئی پتریاں لڳدن، او بریک پتریاں کونا ہن، تاں او اساں ولا ہݨ گھنݨ آئے کھڑے، تاں اݙے دے نال ہی کباڑ دی دکان ہے، اوں جا دے اتے تے چاچا ڳیا ودے گھنݨ۔ اے سامݨے اݙا ہے پیا، جنرل بس سٹینڈ لیہ، مین اݙا ہے پیا، اس پرلی کباڑ والی دکان ہے، اتھوں گھنݨ ڳیا ودے سامݨے کباڑ توں۔ تاں جوں ہی او گھن کے آندے تے ولا ونڄ کے فٹ کریندے تے ولا انشاءاللہ گھر ڄلسوں۔ میں ادھے گھنٹے دا کم بچا کھڑے، ادھے گھنٹے توں بعد گھر لڳے ویسوں۔ لیہ شہر جو ٹریکٹر کوں بݨا بݨو کے فٹ کرا کے ول ہیں واپس گھر۔ تے جوں ہی میں گھر پہنچا تاں ارحم بیٹا اینوں میݙا ڳیا ہے۔ کتھاں ڳیا ہاویں؟ موٹر تے ککڑݨ ڳیا ہاویں؟ اڳاں تھی کھڑ۔ اتھاں آ کھڑ۔ ولا کیا شے پیتی آوی اتھاں؟ ڳنا؟ رو۔ او کیجھی مشین ہے جتھاں پی ہیں رو؟ اچھا۔ ٻیا؟ پھٹا شٹا لڳا ہویا ہے؟ ولا ڳنے کتھوں گھدے آوے؟ اپݨے ڳنے توں بھنے آوے۔ کتنے گلاس پی ڳیا میں رو دے؟ ہکو گلاس بس؟ ہیں؟ ہݨ تاں ݙینہہ نکلا کھڑے، ہݨ تاں ٹوپی شوپی تے کوٹ تے بوٹ حالے تک توں فٹ کیتی ودے ہیں۔ تھوڑا پچھاں تھی کے لک ݙکھا پوری۔ پچھاں تھی ونڄ، پچھاں۔ ارحم بیٹھے توں سب۔ واہ، ہیرو لڳا کھڑے، اڄ تاں شاہ رخ خان بݨا کھڑے ہیں، تیری بھئی نہیں تھیندی ٻیا۔ بھلا میݙے واسطے رو نہ گھن آیا، میݙے واسطے گھدی آویں تھوڑی جئی۔ مچھی والا میں تاں یار مچھی کھاندے ہو تاں گھنا ݙیواں۔ اچھا۔ بھل ڳیا، بھل ڳیا، اے بھل ڳئی۔ اچھا۔ گھن ویسو، ویور انہاں تے ڳالھ ہی سݨو تساں۔ اے حال ایندے کول زیادہ جیڑھا چھوٹا احمد ہے، اوندے ڳالھ ہی صحیح سمجھ آندے، توں چچرا تھی نا، تیݙی چس کائنی۔ احمد صحیح حال ویندے، ایویں نا؟ توں صحیح حال ویندے۔ توں وݙا ہیں، تیݙے کول وت ٻئی، تیݙی ٻئی چس ہوندی ہے۔ ویور کوں آہدے تے وت ناراض تھی ویسی۔ تاں باقی ویور امید ہے تہاکوں ساݙا اڄ دا جیڑھا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳے تاں ساݙے چینل کوں مارو جلدی جلدی میں سبسکرائب۔ تے انشاءاللہ کل ملسوں نویں ویڈیو نال تے نویں ولاگ نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ وسدے رہو، ہسدے رہو تے خوش رہو۔